ريلكا خاني تيرمين اندحر سديدو ملكا بت تيرميناتكا كتكيد عليكا ابز خمان كال فيديوتات الو اندحر كتكيد زي كالكا قلطيفكا تنغرو مالكا ناب حكيم ناي حكيم ورقت كتب صحلو مالكا قلطيفكا برسولكا ايطعمنني وي دقيسه قال اختبل ايتخلنيخا برك تمقصعتي كغبرو امالتو دما خاني اسخا نسرح ختركب كا زياده ختقدس يوم زدليخا eine höhere Mitwirkungspflicht halle kamalet Mitwirkungspflicht malet كأنا اسخا ja gbukhau قلطيف كسرح ختركب نات كادليت كون الله مالت Mitwirkungspflicht اتقالات بجرمني يبلوكم الله برك ابت دبداب دي اب قلخ تريو يخم ناي قدن اندحركم او زيكون كخا ناي قدن كقصعو خايوم كلته ورحي ወይ ጎደሎ ማለት እዩ ቲ ማክሲሙም ክልተ ወርሒ ማለት እዩ ኣብዚ አንተ ክብል ይደሊ ቅድሚ ሕጂ ብሕጊ ኣይፍቀደሎም ነይሩ ባይ ዘ ወይ ዘ ሕጂ ቅድሚኡ ግን ንክንደይ ሓበሻ ክልተ ወርሒ ዝቆጽዎም ኣነ ይፈልጥ የና ኣብነት ግን ክትቃወሞም ምኽኣልካ ነርካ ኣብቲ ግዜቲ ኣብዚ እዋን እዚ ኸማን እንድሕር ኮሚታት ተሰዲዶም ልካ ዝኾነ ነገር ክትቃወሞ ኣለካ ናይ ብሓቂ ይግባእካ ድዩ በርከሳቶም ይፍቱኑ እዮም በቲ ዝኸበደ ክቆጽዑኻ ኣብኮም ኸኣ መን ዝሕግዘካ ኣብ ካል ቪድዮታት ገሊጽ የለሁ ከን ነውሓና ትኽሳይት ቪድዮ ያ እዚኦም ኣለው ኤክስትራ ምን ክሕግዘካ ይኽእል ወይ እንታይ ክትገብር ትኽእል ረኣይ ወበታ ኣርእስቲ ክትረኽቦ ትኽእልዮም ኣብዚ ቀረባ ግዜ ኸማን ሰሪሕ ነይራ ሓንቲ ቪድዮ እንታይ ክትገብር ኣለካ ክትቃወም ከለኻ ግን መብዛሕትኡ ግዜ